نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلامة تخاطرتي نبات ميديا كما يكنيهم كما يلهم أبزز لهم سلام عنا نعهم يكوننا بنا نلومون كم تلمود استفلالية حسات عزلهم مدبات كلنا شير لايك سبسكرايب نكبرنا دما نزي يوتيوب channel لابد معباي كل ذكاء لنا كنجبر دقيمنا دقاقيمنا نسوع بقطع نابتلومي عدالين يزلنا مدب مسنبل بفلاي دما نولدي زملكت حسد زبالة فيديو علنا ولدي انت عينت تنقاطات كنجبر لنا بفلاي دما عب دقنا زملكت خوني نزا فيديو زيا نكاتاتلا زلهم قلعة اب كلتشن اسران كلتن كاب اب دق غزا ناي فيدكس ديليفري كبصحيلو مسمصه او رخيبوا جاست حزوا خيدو ابتانات مكينه مالتيو دحر وجيش كوين دحر بخيخي لايك كور اكي سوق بليلوا كل شو عت عامت نيرا طالعه سوق اود 30 حدن عامتيو حزوا نافتا مكينه خيدو بدحر تسعينوا كيدو مالتيو ناب زغونه بوتا اليد بلا بوتا خيدو لايك قاليم سبات عمي تقابلو قاليم كاني جاست قتيل واتراي بلو جن هذا مصنعتات ابتنا تاع اكلاتات دي ان اناتو ترخيبو يوم زبلو بحفشو جن تقلعه بهوت هيلان كاب افرق غزاي نورمال ده تصوت نيرا وسيدوا مالتيو ابز حج غزي كلاشن اسران كلتاني تفصيما ابز حج غزي جن بتاعم فايرال كوين لو مخنياتو اتفردس حج سلازكايدلو اتزغاط اما افتا ماكينا كله زغاط اما خاني تسو حما تغبارو خغبر كلو نتا كاميرا شفين واينيرو جن ستيل تدمصي سمع نيرو سونتي كافتا ماكينا استقد حدمصي افتي بيت فردخ سمع له حج مالتي تم ولدي ابا انا ديان دغنا خاني اتيوم بيت فرد خاني فرد متان نغوسنو يسمعوا له سو ذقال حدنصي بتعمي لايك بتعم زحزن بتعم لايك كم ولادي همانيسي ولاد قال بفلاي ثلاثكا يو فيل لايك مشالو مره خبيد نغري بحفشون زي فيديو خسرح زغبرن غرنتايو بزحات قولع ميسين لايك ميسين بيرسون وميسين كيدز قولعو ميس زغبرو ويك از كستاي زخونو زطفو كاف دغغزم تسرقو كا باركتات كا تصاوس عجب بفلاي سامر سلازخونه باركتات قولعو حيزنا نخيدينا خنتصاوتم وي زخونه ነገር ክንገብሮም በዚህ ጊዜ ኣብ ሞባይልና ኢና ድን እንብል ንሶም ጻውትለው ኢልና ብዙሕ ጊዜ ሞባይልና ኢና ፎከስ ንገብር ሶ ብስተኻለና መጠን ደቅና ካብ ዓይንና ኣይንፍለዮም نرأيهم ولا مصدقهم لا يمسهم قلعوا أبدأ قصة خلوا مستهم صعدوا قلت صوت اللويلنا سوق أي نبل أوداتي هنا أوالد سخونة يوم حج لا زوسلوا زلوا دسرقوا زعمتوا زقتلوا دلوا نهت أنا تقلعوا والحنتي أبس هذي بلهم ولا حنتي زي فلتوا جن لايك بزح إيفل بزحات بقى لايك سايكوبات حمام دلهم رأسهم تعير ديكونوا جن كم تبزق أساسوا أمم جونا بزحات يوم تلزيد دقنا أبزح جب في لاي سامر سلزخونة بارك حزني يمكن كيد كلنا ديو وابوتات ولا ديتات بليس عيننا كابهم عين فلا نرأيهم كتصوتوا خلوا أبدأ تصوت اللو لنا عينك دفهم بينهم بستخالنا متن عيننا نوم نبل بتاع محمد يدلو بفلا لازم اتفقنا يقولوا مسرق محمد صنا يقولوا ببيت السبن بستيب فازرن بوزح مالتيو كم عينت نجر كيزات كأس اللي سمع لايك بتعم يزح من العين بهم ينزل فيديو خسر حدا لي يا تنقو بتوصخي زحفتنا ون اتسب زتوصى زلا سب مالتيو تفردي عم مسرح من بارو نجيراتنا نيرا درون اتمسرح تغديو فرد بيت ما وصانه يبلو إذا خمسة عينة الجبن زفت ما سب أنت عينة فردي تواهبون أنت عينة وصانة تواهبون توصف حبريت اللوا مسمعيا جيب ساعة زناي فيدكس ديليفري فيديو سريح نيرة أبكورت خمسة فرد خوها بو يتصبى خمسة تزاريبا نيرة صوت مال سولوس تحلف سولوس فرد تواهبو نايموت فرد تواهبو مالتي بزح إكسكيوزانت نيرو نسو أب نايموت فردي نخي فردو تراي مول عدميو أبيت مأسرة نخنبر بزح إكسكيوزانتيو حد جزء ناي أوتيزم ديس أوردر لني قليلو نيرو ندقنا مليسو خاناي childhood trauma لني قليلو نيرو نزخلو خاني نسون كل نجار إيمو بلاس كاني نتي أفتا مكينا قد حدم تيناي كاميرا بمولو أفتكورت مستسمعة أتوم دان ولا استهجبروي كألون ديناي كجبروي كألون بتعمي كبيديو نيرو مالتيو سون نايموت فرد تفريد له أبزل العلماتيو أب مرف وجي أمام قاتلو دت بدل فردو مالتيو
نخلهم قلعة زقتلو ديهم قلعة زعمتو نفسه كلا خزيك القلعة زسقيو عين السوات كم زعانة فردي نقول لك زي خوها بكل زي تسبا قبر مالتي زي كم زعانة فصاميتات يقاتم نرن نعزبن سلازلنا بفلاي دما ولدي أبدكنا بزح تنقاطات كنقبر كم زقبانا يكابز فيديوتي نمهار زلنا اتقبنا دما اتزقبا فردي تواهب والله قبنا كم زعانة فرد قوها وقلو نقالوت ممهاري سلازخون صبق فردي يميبومو كالاي سالساي موت انتزهلو نيرون كفر رضي زقباني حدا أذربيجاناوي يوتيوبر أب إيرترا أتي منبارو زذكريو بزح فيديوهات إيرترا صبغ مثلا زجلس فيديوهات زرقيو إذا صبغ مثلات زدما أتم بسم تقامتي ويدما إيرترا يعني نبهالتي بسم حزب المنجس إيرترا زشقطو حنتي حصل زبالت ناي 30 سكند زيت مل فيديو بموضع كم مسارح بوليتيكا بمتقام نتمنسي أب محبراوي ميديا مسلون سألتاتون بمزرقح مشاكل تخبروا قنيم نيرم أتزحزنا كاغن حدا سب كابزون كلهم زتزاربو نحجزو ويدما إذن حجزات نكبروا اللي تزاربه عين برن سولون مسلون الناتقعن أب محبراوي ميديا كم مشاكل كتقاملو قنيم نيرم بتعميو زحزن مندو كم حزبنا بيقصنا هنا نغير زلنا ኣብ ሶሻል ሚዲያ ከም ዓባ ኣጀንዳ ኮይኑ ጉዳይ ሓደ ሓውና ተላዒሉ ሰባት ካብና ብንክጻፍዑሉ ክትርን ከለኻ ዝገርም ሓደ ሰብ ንባን ክበልዕ ወይ ድማ ንኸብዱ ምልማኑ እንታይ ትገበን ኩሉ ለማኒ ለሚን ምዕራባዊ ዓለም ዝኣተወ ሰብ ከመይ ገይሩ ሰብ እዚ ልምን ከመይ ገይሩ የጽርፈና ኢሉ ክዛረብከ ሞራል ኣለዎ ድዩ ነቲ ሓደ ድማ እቶም ንኻልእ ፖለቲካዊ ረብሓን ሃልክን ክትጥቀምሉ ትደልዩ ውልቀ ሰባት ዝተሸገርዎ ሽግር እንተ ኽኢልኩም መሓገዝኩም እንተ ዘይኮይኑ ግን ዓገብ ካልእ ዓገብ ዝብል ለባም የለን ስለዚ ሰብ ነቲ ዘለዎ ጸገም እንተ ኽኢልካ ትሕግዞ እንተ ዘይኮይኑ ግን ኣፍካ ምዕጻው ድማ ዓብ ሓገዝ እዩ ካብዚ ዝሓለፈ ግን ከንቱ ብድዐ ናብ ካልእ ጸገምን ናብ ካልእ መከራን ክሸመና እምበር ራህዋን መፍትሕን ዘምጽእ ኣይኮነን ወድሓንኩም بزقبا غيرو غليص والله اتناي ملمان عينتو يفلال امبر لمينو طراي زيكونه نابز دلو درجه بزيحو كساب حجون اب ملمان زلو كساب حجون اب تحت منغسي تصبيو زنابر اب فودو تيك توكات كلمن زوعل بزح منسي زلو سراح زيبلو እንታይ ዳትፈልልይ እሱ በኤርትራ ስለዘሎ ባና ሃቡን ስለዝበለ ተጸጊማ ስለዝበለ ንስኻ ደገ ስለዘለኻ ኤውሮጳ ስለዘለኻ ዓይነት አላማመና ስለዝቀየርካ بخمي من قد يخانسها أزمن سيزي كم مصاوتي ويدما كم مسارح بوليتيكا تتقوم على تقل مجبر يعطم كم زيرو لمين لكم تدنقوا زلهم سبات قدامات لمنتي نسقاتكم يوم سلازي انت قيلكم كم ذا عينت أقات أميتات كفتر كله ويدما كم ذا عينت ترئيتات كرأه كله استسقم سبن حرالو كتحقزوا وطرعي زلكم أتي كال مسارح بوليتيكا نقولني اسمح لكم مغنياتو مجمر أن نفسها تفلت عليك نفسها من معاك بسفلت كعب زعباسك كتوارا زتقل زي أذربيجاناوي زسرحة فيديو معرف النزي انت أزاريباتكم كوينا إذا بأوروبا يغن أب أمريكا زلو عينة لمنا سلامن تايهم كتزارولون ويدما كتنقلون زي الرأيو اسكي نزي فيديو زغا الرأيو إذا فيديو نتوم حسور مشاكات بوليتيكا تتقومو حسورات نعهم يا زي فيديو رأيوهم انت نزوم أبزات ارقاد اللو جن برأي سلاسة استفطرو دك سبات إجزابير سلاليون برولوم إجزابير مولوت عنا هبهم أتوم حدا أبسمرا نحن تبعنا جزء عليه سلاز بلجن قال لهم توارا زيو قال لهم حسب بوليتيكا تشوكو تجن ممهار هناكم يزنع هابيد أرسل لكم بر أبسمرا كلبرينا أو قدنا أدقرينا دنا عجزنا إلى لكم توارا زيو نزيو انت توم إيرتراويان حبونات إيرتراويان جن انت حالفنا انت سجيرنا بزبط احنا سلنفلت نخرعنا اجزابير محرت عنا هكذا حوي حد نحن تبع الرأي اللي سلزبلس مشاكل انك معابي عادة نجر اب تيك توك تلومونو توعد لهم تايدهم اب تيك توك وينكم تلومونو ام بس سددلي عبا سددلي كتقول توعد لما انتي معبلات لمانو اب channel يوتيوب كنكم تلومون دلهم تايد معبول لمانو خابهم تغفالو حنت باني خفل لي سلازبلس موارازي مشاكل بوليتيكا غيركم راي ومبلو
እግዚአብሔር ሙሉ ጣዕና ሃብኩም ንኸይት ከሪአኩም ይኹላ እዛ ጎደና ዘገርም ከዓ ናይቶም ሸቃጦ ፖለቲካ ዘይኮነሲ ናይቶም መጋውሕቲ ጠባይን ባህርን ስነ ስርዓትን ህዝቢ ኤርትራን ዝፈልጡ ንኸይት እግዚአብሔር ጣዕና ሃቦም ነዞም ህዝብ ዝጎደና ትሪእዎም ዘለኹም ንኸይት ረእዮ እንተቶም ሕሱር ሸቃጡና ፖለቲካ ግን ሓንቲ ማን ገዛለይ ሓንቲ ማን ረአየለይ ስለ ዝበለሲ ያይ ናብ ኤውሮጳ ኣሜሪካ ኮይንኩም ግን ናይ ሽጋራ ረአየለይ ከም ትብሉም ለመንቲ ናይ ሽጋራ ረአየለይ መላኣለይ ናይ ቢራ ረአየለይ ትብሉ ግን ኣብ ኤውሮጳን ኣሜሪካ ኮይንኩም ኣብ ቲክቶክ ኮይንኩም ትልሙን ኢኹም ለመንቲ ያይ ሰም ክትዋራዘዩ ምሕረተ ወርደሎም ዞም ኣብ ፅርግያ ትሪእዎም ዘለኹም ረእይዎ ወላ ኸሪአኩም እየ ባዕ ሕሱራት ያ ክትዋራዘዩ ያ ክትዋራዘዩ ናይ ሓንቲ ማን ረአየለይ ስለ ዝበለ ሓንቲ ሽጋራ ግዛለይ ትብሉ ኤውሮጳን ኣብ ኣሜሪካን ኮይንኩም ከዳ ኣብ ቲክቶክ ኮይንኩም ክትልሙን ፀሓይ ዓረቢኩም ዘሎ ኣንበሳ ዕምባባ ስለዘለይ ትብሉ ኸ ለመንቲ ምዕቡላት ለማኖ ዘይትሰርሑ ብጡኻት ማሕዘል ብጡኻት ማሕዘል ለመንቲ ባዕ ሰብሲኢኖ ረአየለይ ተበለስ ያይ ዓብ ፖለቲካ መሸቀጥ ረኺብኩም ትነብሩለን ዘለኹ ሃገር ግን ፈትሽወን ሰኣልዎ ከምዚ ጌርኩም ትነብሩሉ ሃገር ፈትሽዎ ከምዚ ጌርኩም ኣውሮጳ ኣሜሪካ ኮይንካ ምዕቡል ልመና እንዳልመንካስ መውረዝ ኣይከኣ ህያ ፖለቲካ ክሰርሑ ኣምን የለን ንኸይት ወይ ሕዋት ምሕረት ወርደልኩም ኣምላኽ ኣብ ዘለኹም ኣይውፅኹም በብሓደ ኸሪአኩም ያማ መሆዳ أنا نخرع واه ጭራ ደብልኩም አህላባት ከማል አለሁም ሰማ በአውሮፓን አሜሪካን ኣብ ጎደናታት አስመራ ኸልብሪ ኢናይልካስ መሸቀጥ ፖለቲካ አድገሪ ኢናይልካስ መሸቀጥ ፖለቲካ ዋ ትዛረቡ ድግድ የለሁም ሶም ሰማያው ባንዲራ ተሐስኩም ድሁላት ወይለ ጭራ ደብልኩም አህላባት ደልኩም ወህወህ ትብሉ ለማንተ ወለማንቲ ካብዚ አርእስተ ዝኸይ ወፃና ተኸታተልቲ ነባት ሚድያ እዚ ዩቲዩበር እዚ ነቲ ንሱ ዘመሓላልፎ ዘሎ ብዛዕባ ናይ ኤርትራ ብዙሕ ፅቡቕ ነገር ዝተዛረቦ ሓቂ እውን ናብ ማሕበረሰብ ዓለም ዘዘርግሖ ንዑ ጥራይ ኣይኮናን ሸር ክንብል ዘለና ኣብ ልዕሊኡ ዘጋጠመ ፍፃመ እውን ኣሎ እዚ ፍፃመ እዚ ድማ ዓገብ ክበሃልን ዝምልከቶ ኣካል ድማ ገና ከይሰዓረረ ከሎ ኣራሚ ስጉምቲ ክወስደሉ ስለ ዘለዎ ኢና ነዚ ቪድዮ እዚ ንሰርሖ ዘለና እዚ ዩቲዩበር እዚ እንታይ እዩ ኣጋጢሞ እዚ ዩቲዩበር እዚ ካብ ኤርትራውያን መንእሰያት ሓደ ኣነዋር ዝኾነ ተግባር እውን ተፈፂሙ ኣሎ ናብ እቲ ቪድዮ ከፍለኩም እየ ንከታተሎ So they call it Little Rome of Africa as well. I think few more seconds. The f was that? You throw that? Who throw this? You throw this? Who throw this? Who was eating this? I see one you have in your hand. You think this is nice? You throw it at me? Idiot. Be sorry. You are sorry or I should be sorry? Who should be sorry? You should be sorry. Yeah, you sorry. Yeah, exactly. Don't do that. I'm a tourist. Why the f you would throw something at me? F you. Like I was standing there, something like tapped on my belly. I've been here a few days, people been super kind, but just because these young teenagers are together, that's why they're acting stupid. Like why the f would you throw something at me? And it's like so disrespectful. But anyway, guys.
እዚ ፍጻሜ እዚ ኣጋጢሞ ደሎ እሞ ድማ ካብ ዘመነ ስያት እዚኣቶም እዩ ከምዚ ዓይነት ፍጻሜ እዚ ከም ጥራናዮ ኣይስክሪም ደርብዮምሉ ክንዲ የቕሬታ ምባል እውን ክፀርፍዎ ተዓዚብናዮም ክላጎፅሉ ድማ ርኢናዮም እዚ ኮነ ኢልካ ብዕላማ ዝግበር ዘሎ ምዃኑ ከዓ ርዱእ ነገር እዩ ስለምንታይ እዮም ነቲ ተቐባሊ ጋሻ ዝኾነ ህዝቢ ኤርትራ ዘይመስሉ ንምሃብ ንምድዋን ዝገብርዎ ዘለዎ ኣካይዳ ስለ ዝኾነ ከምኡውን እዚ ሕማቕ ምስሊ ነቲ ሕብረተሰብ ኤርትራ ዘይውክል ስለ ዝኾነ ከምዚኦም ዓይነት መንእሰያት ይኹኑ ካልኦት ይኹኑ ብዘየገድስ ሕማቕ ተግባራት ክፍፅሙ ከለዉ ዓገብ ክበሃሉን ዝምልከቶ ኣካል ድማ ኣራሚ ስጉምቲ ክወስደሎምን ይግባእ ብምባል ኢና ነዚ ቪድዮ እዚ ንዝርግሖ ዘለና ካልእ ዕላማ እንድሕር ኣለኩም እቲ ዕላማኹም ኣብ ካልእ ግበርዎ እስኹም ከምዚ እናገበርኩም ግን ንምስሊ ኤርትራ ናብ ማሕበረሰብ ዓለም ንምዝርጋሕ እጃብኩም ተበርክቱ ምህላውኩም ግን ክትዝንግዕዎ የብልኩምን ስለዚ እዚ ኣካይዳ እዚ ከሎ ገና ከምዚኦም ዝኣመሰሉ ኣነወርቲ መንእሰያት ይፍጠሩ ስለ ዘለው ዓገብ ክበሃሉን ክእረሙን ከም ዘለዎም ከዓ እዋኑ ወይ ድማ ግዚኡ ዝጠልቦ ጉዳይ እዩ ክዛረብ ኣይደሊን ኩላቱ ኩሉ ነገር ኢሎሞ እንዲም ኣሕዋት ንዓና ዘልየና ዘሎ ሕጂ እንታይ እዩ ገብሬ ኦሬዲ ኣባይታ ኢኹም ወሪድኩም ዘለኹም ንስኻትኩም ተቐሪብኩም ኣለኹም ሂወትኩም ክትከፍሉ ተቐሪብኩም ኣለኹም ንሕና ከዓ ክንሕግዘኩም እቲ ዝግባእ ከነማልእ ቁርባት ኢና ግዜ ክወስድ ይኽእል ግን ቁርባት ኢና ቤት ምኽሪ እውን ንዓኻትኩም እዩ ዝሰርሕ መራሕትኩም እውን ንዓኻትኩም እዮም ዝሰርሑ እትሓትዎም መሰልኩም እዩ እታ ቃልሲ ግን እታ ግብሪ ግን ቀፃለ ክትከይድ ኣለዋ ቃል ብግብሪ ኣብ ቅድሚ ግንባር ስለዚ እቲ ናትና ብሓፈሹ መንእሰያት ኣዲስ ኣበባ ተጠንቀቑ እዚ ክትሰምዕዎ ዘለኹም ዘረባ ቀሊል ዘረባ ኣይኮነን ጽባሕ ንግሆ ዝኾነ ነገር ኣብ ዝደልይኹም ሰዓት ገፊጦም ካብቲ ዘለኹሞ ኣዳራሽ እውን ብሓይሊ ናብ ማዓስከራት ወሲዶም ብረት ዕጢቖም ከዋግኡኹም እዮም ከቃትልኹም እዮም ምስ ኤርትራ ዘይኮነ ኣብ ዘይትፈልጥዎ ኩናት እዮም ክጠብስኹም ስለዚ ካብ ከምዚኦም ሰባት ረሓቡ ከምዚ ክዛረቦ ዝፀንሐ ንሕና ንዓኹም ኩሉ ነገር ቀርባት ክንቀርበልኩም ኢና ንስኹም ሓንሳብ ንሜዳ ዝወረድኩም ኢኹም ንስኹም ንቃልሲ ንመስዋእቲ ዝተዳለኹም ኢኹም ንስኹም ምቱ ንሕና ክንህሉ እዮም ዝብልኹም ዘሎ ስለዚ ብኣኹም እዮም ዋጋ ዕዳጋ ዝገብሩ ዘለዉ ብኣኹም እዮም ዝሽቆጡ ዘለዉ ብኣኹም እዮም ኣሽሓት ዶላራት ዝበልዑ ዘለዉ ካብ ከምዛ ዓይነት ኣካይዳ ረሓቑ ኣብ ከምዛ ዓይነት ተግባራት ምትእኽኻብ ዘለዎ ቦታታት እውን ምኻድ ኣየድልየኩምን እዩ ረሓቑ ብዙሕ ሕማቕ ነገር እዩ ዝሕሰብ ዘሎ ንጥፋኣትኩም ብፍላይ መንእሰያት ኣብ ኢትዮጵያ ካብኡ ናብኡን ኣብ ኣዲስ ኣበባ ዘለኹም ኤርትራውያን እንተደኣ ኮንኩም ብሓቂ ይበሃል በዓልቲ ቤቱ ንተመስገን ገብረስላሴ ጣኒቆ ማለት እዩ በዓልቲ ቤት ክቡር ስነ ጥበባዊ ተመስገን ገብረስላሴ ጣኒቆ ናይ ምስጋና መልእኽቲ ተመሓላልፍ ኣላ ናይ ምስጋና መልእኽቲ ጥራይ ዘይኮነ እውን እቶም ናይ ጣኒቆ ደርፍታት ፅዒኖም ዘለዉ ኣብ ዩቲዩብ ኹን ካልእ ማሕበራዊ ሚድያ ዘለዉ ወነንቲ ዩቲዩባት እውን ንዖም ዝምልከት ሓበሬታ እውን ክህልዩ ኩሉ ፅዒኖሞ ዘለዉ ደርፍታት ናይ ጣኒቃ ድማ ካብቲ ፅዒኖሞ ዘለዉ ዩቲዩብ ንኸውርድዎ ህዝቢ ሓበሬታ ወይ ድማ ምሕፅንታ ኣቕሪቡ ኣሎ መጀመርያ ናብ ምስጋና ክነብል ህዝባዊ ተስፋ ይበሃል በዓልቲ ቤቱ ንተመስገን ገብረስላሴ ጣኒቆ ማለት እዩ በዚ ኣጋጣሚ ማለት እዩ ከምዚ ዝበልኮኑ ብምሉእ ህዝቢ ኤርትራ ኩሉ ኣብ ጎንና ዝኾነ ብምሉእ ብዓብዪ ምስጋና ክንገብር ኢና ከመስጉኖም በዚ ኣጋጣሚና ብሞኒካ ስለ ዝመፃኹ ከዓ ነግሪ መንገደይ ከመስጉኖም በዚ ቻነል ተኮይነ ከዓኒ 2023 ተኸፊታ ሰቢ መክሰብ ትብል ቻነል መገዛእ ዋንነቱ ኮፕራይት እንዳተባህለት ስጋብ ሕጂ 4000 ቪው ምእኻል ኣብያ ስጋብ ዛ ሕጂ ማለት እዩ በቲ ይኸዱ ኮፕራይት እተሓዙ በቲ በቢ ኢዱ ሰብ ብምሉእ ፅዒንዋ ብዛዕባ እዚ ናይ ጃክ ሎማዓንቲ ዘዛረባ ከዓ ጃክ ማለት ብልክዕ እቲ ሓቂ ንተመስገን ዘበጎሶ ብገንዘቡ ገይሩ ዘበጎሶ ሰብ እዩ ዋንነቱ ግን ኣይኮነትን ናይ ተመስገን ዋንነት ስጋብ ዝሕጂ ከዓኒ ሕጂ እውን ኣብዚ ምስ መፃና እውን ድሕሪ ክንደይ ዓመት እሱ ብኢትዮጵያ ስለ ዘለውን ብቴሌፎን ተራኺብና ስጋብ ሕጂ ኣጆኻ
ዝብሎ ዘሎ ሰብ እዩ ኣነ ግን ተመስገን ፀላእ የብሉን እንደ ድብል ነይረ ሓደ ዝርጋ ዓለም ዝበሃል ሎማ ዓንቲ ተዛሪብ እዚ ዘረባ ተዛሪብዎ ደሎ ግን ሓደ ካፍቶም ክትስእ ደይደልይዎን ተመስገን ፀላእ ተመስገን ምዃኑ በዛ ኣጋጣሚ ክገልጽ ይደሊ ተመስገን ወሸለተ ሲኡ ወሸለተ በጊሱስ ኣከንዳ ኣጆኻ ከምቲ ህዝቢ ማንም ሰብ እሱት ማለት ማሊ ኣብ ኣስመራ ምስኡ ዝነበረ እዩ ማንም ሰብ እኳ ኣጆኻ ዝብሎ ደሎ ሰ ኣጆኻ ክብል ምስ ተበገሰ ኣይኮነን ከዓ ካብ ምንታይ ተበጊሱ ጃክ እውን ኣነ ሕጂ እዚ ምስ ረኣኹ እውን ተመስገን ኣዴ ሕማሙ ድሮ ኣበጊስዎ ሕጂ እውን ከም ድሓርቕ ኣብ ድሕሪት ከም ድምለስ ከማን ሕጂ ኣቢልዎ ፀኒሑ ጃክ ግን ምስ ደወልና ኣሎ ኣጆኻ ኢሉ ሕጂ እውን ኣብ ጎኒ ኮይነ ኣነ ኣይበልኩን ኣይተዛረብኩን ኣነ ዝዘረባ እዚ ኣይተዛረብኩዎን ኣነ ወሸለተ ሲእኻ ተመስገን ኣነ እዚ ክዛረበሉ ከማን ኣይክእልን እየ ኢሉ ሕጂ ክዘራረቡ ፀኒሖም እንህላ ከማን ሞራል መሊሱ ሂብዎን ተመስገን እቲ ርግኣለም ግን ካበይ ኣምፂዎ ሞኒካ ኣይፈልጥን ያ ደሓና ተሰኢሊ ፀገም የብሉ ካልእ ክዛረብዮ ወይ ክትብል ነገር ኣሎ ብዘካዚ ሕጂ ኣነ ሞኒካ ኩሉ እቲ ቻነላት ናይ ተመስገን በቢኢዱ ፅዕንዎ ደሎ ሰብ ኩሉ ብክብር ኣውሪዱ ኣብቲ ናይ ቻነል ናይ ተመስገን ክፀዓን ይብል ኣለኹ ማለት ሕጂ እውን ኣብ ጎንኹ ኮይነ እዚ ስኺ ትፅዕርዮ ዘለኺ ልክዕ እቲ ናትካ ኣነ እውን ኣብ ጎንኹ ኮይነ ኣብ ናይ ቻነል ናይ ተመስገን ክፀዓን ኩሉ በቢኢዱ ሰቂልዎ ደሎ ከውርዶ ብል ኣለኹ ሕጂ እውን በቃ ፀገም የለን ደቂ የረይ ሰሚዕኩም ኣለኹም ማለት እዩ እውን ብተወሳኺ እቶም ኣብ ዩቱብ በቢኢድኩም ፅዒንኩሞ ዘለኹም ናይ ጣኒቆ ክብረትኩም ከተውርድዎ ህዝቢ እውን ይምሕፀነኩም ኣሎ እቶም ዩቲዩበራት ድማ ብዝግባእ ኣብ ቲክቶክ ተዛሪቦምሎም ነይሮም በዓል መን እዮም ህዝቢ ክሪኦም ስለ ዘለዎ ናባኹም ክነብሎ ኢና ድሮ በፂሕዎም ክኸውን ይኽእል እዩ እንተዘይውሪዶም ግን ህዝቢ ባዕሉ ሪፖርት ገይሩ ዋላ ክሳብ ዩቲዩብ ናይ ምዕፃው መንገዲ እውን ከይድ ከም ዝኽእል ሓበሬታታት ዝውሃብ ዘሎ ማለት እዩ ብሓፈሻ ግን እቶም ዩቲዩበራት በዓል መን እዮም ነዚ ስዕብ ኢኻ ንረኣዮ ሕጂ ኣብዚኣ ይረኣይኩም ኣላ እዛ ገዛና ቻነል ትብለላ እጌንካ ሙኒር ኤሪ ሾው ነነታ ገፀና ሕጂ ክንደይ ሳብስክራይብ ኣለዎ እንተያ ኣሊሕያ ትመስል ደላ እዚኣ 2000 ፅቡቅ ረአ እንዲ ደሎ 229,000 ከይ ገለመለ 195,000 ከይ መዝግብ ኮን ሕጂ ኩልኩም ደቂ የረይ ማተይስ ኣውፅወን ካብ ምዕፃው ገለመለ ገለ ሕጂ ብክብረትኩምስ ኣውፅወን ሙኒር ኤሪ ሾው ትብለለካ ከዓኒ ኣብዚኣ ናሃለት ካልኻ ገዛና እንዲ ኣብዚኣኻ ሬማ የሚል እያ ንካልኣይ ተደጊማ ኣብዚኣኻ ናሃለትኩም 1.8 ሚልዮን ተራያ ትሪኣ ኣለኺ ክንደይ ሳብስክራይብ ኣለዋ እዚኣኸ ካይና ኣነቲ ኣብኣ ከሎ ይሰዲድለይ እንታይ ትብልታ ቻነል ሽማ ቫይብ ቲጂ ሰደ ሰብስክራይብ ኒው ኤሪትሪያን ሙዚክ ተመስገን ጣኒቆ حجس بخمس حدا وحمش كم زي تخيدس هذا نومادس ميديا اسران كلتن سبسكرايب دلوا سلازم حجز زون فري دبالكم زلكم قال ماله بفلاي كمان دحر بليعكم لو قينكم سلس دولان سويتو دي سعر قالو يوتيوب شانل قاعد سوا كاسك استايكونا نومادس ميديا again منير زياريكم تنحي منير شو يا ابزيخا نوود وكاندا حجي نتوم زقرصو متان كستيكون لهم ماريتاي قسيل كخ مخنياتو تخدن دحر كوينم سكل حيزم موقعم خدو مش تخمي علو اسكب تحت كومنت خمي صبغ علو تم تقرصو تزارب بليو حكمنا يدلسو يا حلنا غيركم اوصونيكم جايز يا يبللو اوكي بقى قبر بالارئيه ماريتي بمولاتكم ساوصوا بقى حج زربا يندلنا نواد وكاندا عند بزيخاني نومادس ميديا زيا حاله نطب 2 مليون كمان تري الله تريوا لهم
ኖማድስ ሚዲያ ድገማ ብሎ ካለው ጽባ أبزي خاني فيرا برودكشن من فيرا برودكشن زيام كل ما تشمنا ينات رايك خوني كلنا ندي يا سلاسان حموشنت بسلاسة كي سابسكرايب الله كتات كل هواء يعني كتات وا سير كان كوننزي زمتا زي خاني فيليمون بريمو زي حجي جماري كلتنا تبي 40 شعاتن يلا كالو خيال الله كان فيرا زي نجيرو كمية زي فيرا برودكشن اوكي نومادس ريناينا زي ما تقرنيا زمان جماري جن صبق ترى يلله يا اوكي نومادس ميلي يمانه حد شماري ولا زي يستاهل او صاير طلع معاري كتبقس كخل خصص نصبق الغير وخون كم زي انا صاير معاري صار هذا شان غلط هو اوصو اوصو ما نسين دحر اوصو انا وصل بقى اوصو فايب بي يا 20 ساعه تنشح له زي ما نزح زوا እዞም ሓድሽ መፂኹም ዘለኹም እቲ ናይ ጣኒ ቆፅዒኖ ሞደል እዞም ክትቆሱ ዝፀናሕኩም ሰብ ዩቲዩብ ቻነላት ብክብረትኩም ናይ ጣኒቆ ደርፍታት ካብቲ ናትኩም ዩቲዩብ ከተውርድዎ ህዝቢ ይምሕፀነኩም ኣሎ ከተውርድዎ ዘይትኽእሉ እንድሕር ኮይንኩም ግን ከቢድ ሳዕቤን ክመፃኩም ይኽእል እዩ ዩቲዩብኩም ክሳብ ምዕፃውን ክኸይድ ይኽእል እዩ ምክንያቱ ህዝቢ እንድሕር ሓቢሩ ዝኾነ ይኹን መላስ የብሉን ወይ እውን ዓጋት የብሉን ስለዚ ብክብረትኩም እቲ ቪድዮታት ናይ ጣኒቆ ኣውፅዎ ንሎሚ ኣዳሊና ዝነበርና መደባት ነዚ ዝተኸታተልኩሞ ይመስል ነይሩ ኣብ ቀፃሊ ብካልእ ፍልይ ዝበለ መደብ ክሳብ ንራኸብ ኣብዘ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን نبات ميديا